وفاقي حڪومت ۽ I M F وچ ۾ طئي ٿيل شرط سامهون اچي ويا. سامهون آيل تفصيلن موجب وفاقي حڪومت نومبر 2023 تائين ٽي ماهي بنيادن تي بجلي جي قيمتن ۾ واڌ جو پلان I M F حوالي ڪري ڇڏيو آهي. وفاقي حڪومت I M F جي حڪم تي بجلي جي قيمت ۾ 7 رپيا 91 پئسا في يونٽ واڌ ڪندي. تفصيلن مطابق حڪومت کي بجلي جي في يونٽ قيمت 15.2 رپين مان وڌائي 23.3 رپيا ڪرڻي پوندي. سامهون آيل تفصيلن ۾ وڌيڪ ٻڌايو ويو آهي ته جون کان آگسٽ ۾ بجلي جي اگهن ۾ هڪ رپيو 64 پئسا واڌ ڪئي ويندي. سيپٽمبر کان نومبر تائين هڪ رپيو 98 پئسا في يونٽ واڌ ڪئي ويندي. حڪومت کي پهرين مارچ کان هاري پيڪيج تحت 65 ارب رپين جي بجلي جي سبسڊي ختم ڪرڻي پوندي. I M F بجلي جي ٽيڪنيڪل خسارن ۾ 16.2 ارب رپين جي گهٽتائي جو پڻ شرط رکيو آهي. بجلي جي ڊسٽريبيوشن ڪمپنين جي وصولي ۾ بهتري تي پڻ اتفاق ڪيو ويو آهي. I M F distribution ڪمپنين جي وصولي ۾ بهتري تي اتفاق ۽ ڪجهه شرط سامهون رکيا آهن، جنهن تحت رڪوري جو هدف 90.4% مقرر ڪيو ويو آهي. مارچ کان نومبر جي فيول چارجز ايڊجسٽمينٽ ۾ صارفين کان وڌيڪ 35 ارب رپيا وصول ڪيا ويندا. مارچ کان نومبر جي فيول ايڊجسٽمينٽ چارجز جي مد ۾ 14 ارب رپيا سيلز ٽيڪس پڻ وصول ڪئي ويندي.